ها الائي بڪ چانهه جيڪڏهن. نه نه چانهه ته وري پوء بعد ۾ ڏسون ٿا. بابا ڪنهن جي دانهن کڻي آيا آهن؟ وري دانهن کڻي آيا آهن. چئجو. تون چپ ڪري ويهه. چپ چپ بس چريو آ نه. هاڻي کي ڪير سمجهائي. لاهوت هجي گهرايون پوء توکي سمجهائي. السلام عليڪم سنگت. وعليڪم سلام لدا خان ڪهڙا حال اٿئي خوش آن. ادا ڪيئن آهي طبيعت صحت. الله جا احسان لڳا پيا آهن سڀ خير آ تون ٻڌاء ٻه ٽي ڏينهن ٿيا آهن اوطاق تي نوس تي نه آئين چڪر نه آئي. ککر بابا اسان جي بوء جي پلي ۾ وڏي ککر ويٺي آ هيڏا هيڏا گهڻا اٿس بابا. ڌوڙ پئي ٿي منهن ۾ ککر ککر ڇا جي ککر ها مان ٿو چوان چڪر چڪر هتي هيئن چڪر ناهي تو ککر ويٺي آهي هي مان نارو اٿس. ها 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 سکر نه بابا ڪڏهن هلنداسين. ادا ڪو پادر اٿو گورو پاتل هڻان منهن ۾. سوٽ خبر پٽ جو علاج ڪرائي صفا ڪنن کان ويهجي ويو اٿئي. اڙي بابا تون هن ٻوڙي کي ڇڏ تون مونکي اهو ٻڌاء تو موري واري دوستن ڏي ويو هئين نه. ها ها سوٽ خبر وڏي خدمت ڪئي همراهن. ماستر خير محمد خوش هيو نه. ادا سڀ خوش هيا سنگت سلام موڪليا اٿئي. نگهت سلام موڪليا آهن. بابا نگهت توکي سڃاڻي ٿي ڇا سلام ٿي موڪلي. نگهت نه ٻوڙا سنگت سنگت سنگت. ماني پچائي هن ڀت ڪونه چاڙهيو هن. ادا ڌوڙ پئي اٿس منهن ۾ ڇڏيس هي اسان جي ڳالهه نٿو سمجهي ڀر ۾ ويٺو آ رڙيون ٿو ڪيان ڪن ۾ تنهنجي ڪاڏانهن ٻڌندو ڳالهه. ادا نبل ۽ لونگ ويا ها اتي سائين خير محمد کي دانهن ڏئي آيا اٿئي. پوء انهي ڇا چين ادا؟ ادا ماستر خير محمد آهي ٿڌو ماڻهو. مٺل ۽ الله وارا جهيڙي لاء سنڀريا ٿا وتن. جهيڙو ڪندا ته سائين جهيڙو آ ته پوء جهيڙو آ. اسان به ته چوڙيون ناهيون پاتيون ويٺا. ها هي مان وٽ ويٺا آهن هي هي پٽ ههڙا شينهن پٽ هي ڇا مان کي عضوي ۾ ڪم ڏيندا. شهيد ڪرائڻا آهن. ها ڇا به ٿئي پٽ قربان ڪندس، شهيد ڪرائيندس، سڱ نه ڏيندومان چرين کي. ها.